هي اهو پيرن جو پير دلبر دستگير آ. رب جي درٻار ۾ هٿ کڻي ته 12 سالن جا ٻڏل ٻيڙا تاري ڇڏي. سبحان الله ته چئو. 12 سالن جا ٻڏل ٻيڙا تاري سگهي ٿو ته هن ڪلهوڙن فقيرن جا ٻيڙا نٿو تاري سگهي. ٻين وڃي ٻيا در پنيا پر سيان جي آسري آئون اوهان جي آسري سيان اوهان جي آسري ٻين وڃي ٻيا در پنيا پر سيان اوهان جي آسري. سبحان الله سبحان الله ڏاڍيان سبحان الله چئو. قربان پيرن جي پير دلبر دستگير جي مٿان مٿان. لکين ڪرامتون اسان جي مرشدن جون. اهو پيرن جو پير آ جنهن اعلان فرمايو. قدمي هٰذه عليٰ رقبة ڪل ولي الله هر ولي جي ڪنڌ تي مان دستگير جو قدم آ. هر ولي تي مان دستگير جو قدم آ. هلي پيو ته صحيح. هر ولي تي مان دستگير جو قدم آ. اهو آواز دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ جٿي به ولي آ اهو آواز پهچايو ويو سڀن. ولين گردن جهڪائي پيرن جي پير دلبر دستگير جي قدم جي مهر لڳي. هندستان جي علائقي ۾ معين الدين چشتي رحمة الله تعالٰي عليه جيڪو منهنجي حضور غوث الاعظم دستگير جو سڳو ماسات آ، هيڏي توجه ڪري ويو. اهو هندستان جي جهنگلن ۾ عبادت پيو ڪري، آواز پهتو پنهنجي گردن جهڪائي، چي سهڻا غوث الاعظم تنهنجو قدم منهنجي گردن تي ته آهي، پر منهنجي مٿي تي به تنهنجو قدم آ، منهنجي ٻنهين اکين تي به تو غوث الاعظم دستگير جو قدم آ. ڏاڍيان ڀيڄ دستگير جو نالو. معنيٰ ولين ڪنڌ تي ته قدم مڃيو آ، پر اکين تي به دستگير جو قدم. جنهن قدم نه مڃيو، ان کي ولايت نه ملي سگهي. ولايت جو مرڪز پيرن جو پير دلبر دستگير. جاڳو پيا. ڏاڍيان ته سبحان الله چئو. ٿورو هيئن سري ويو. ها ٿورو هيئن سري ويو ته هن جماعت سان جيئن توهان گڏ نظر اچو. ها هيڏون وارا الڳ پيا نظر اچو، هيڏون وارا ڪجهه الڳ پيا نظر اچو. ڏاڍيان ڀيڄ دستگير جو نعرو چئو. ٻين وڃي ٻيا در پنيا پر سيان اوهان جي آسري. آسري او منهنجي پرينء جا پروانو قربان وڃان مان پنهنجي پيرن جي پير جي مقام تان منهنجي پيرن جي پير دستگير جي آمد هڪڙي رستي سان ٿي رهي آ ان رستي سان ڪافرن جو مندر هو ان مان هڪ عورت روئيندي روئيندي ٻاهر آئي آ منهنجي پيرن جي پير جي دستگيري نظر پئجي وئي. پاڻ فرمايائون، مائي ڪير آن ڇو ٿي روئين؟ عرض ڪين سهڻا مان ڪافرياڻي آهيان، منهنجو خاندان ڪافر آ، اسان ۾ رواج آ جنهن به عورت جي شادي ڪرائيندا آهن ان کي ڪٽيء جو ٿالهه کڻائيندا آهن ته وڃ بتن کي کارائي آ. سائين منهنجي به شادي ڪرائي وئي آ. سهڻا مون کي به ڪٽيء جو ٿالهه ڏنو ويو آ. صبح کان وٺي شام ٿي وئي آ. عرض ڪري ڪري ٿڪجي پئي آهيان. روا به پيرن تي لاهي رکيا آهن. بت کائن ئي ڪونه ٿا. منهنجي پيرن جي پير فرمايو، مائي هل ته مان پيرن جو پير دستگير کارائي ڏيکاريائين. انهن جو پيء به کائيندو، اهي ڪيئن نه کائيندا؟ جيئن جو اندر بت خاني ۾ آيا، پاڻ فرمايو، جيڪو هنن جو وڏو بت آ، ان جي سامهون ڪٽيء جو ٿالهه رک. منهنجو پيرن جو پير سامهون بيهي ڪري اشارو فرمايو، او بت کاء، بت نه پيو کائي. وري منهنجي پيرن جي پير ٻيو دفعو اشارو فرمايو، بت کاء، بت نه پيو کائي. منهنجي پيرن جي پير دستگير کي ٿو جلال اچي. سبحان الله ته چئو. پاڻ جلال ۾ آيا، پاڻ فرمايو، اي بت! کائين ٿو يا نه؟ مان ته عبدالقادر جيلانيء جي زبان الله جي تلوار ٿي متان وٺي نه وڃي. اڃا اهي زبان مان لفظ نڪرن ها ته بت ۾ زلزلو پيدا ٿيو. بت هلڻ لڳو، بت کائڻ شروع ڪيو. هڪڙو گرهه ٻيو سالن جو بکايل هو، ٿال جو ٻيڙو ئي ٻوڙي ڇڏي، ٿال ئي چٽ. توهان جي به يارهينء جو پاٽوڙو اڳيون اچي، توهان به ڪجهه همت ڪجو، پر ڳالهايو ته سهي. ڏاڍيان ته سبحان الله چئو. اها مائي پيرن جي پير جي پيرن تي ڪري پئي آ. او دستگير جا غلام ڪمال آ. پيرن جي پير دلبر دستگير جي قدمن تي ڪري پئي. او سهڻا توهان جون مهربانيون. مائي صاحبه اهو ٿالهه خالي ڪري گهر واپس آئي آ. شام ٿي وئي، مائٽ چڙيا ويٺا آهن، صبح کان وٺي شام ٿي وئي آ، ڪاڏي وئي هئينء، ٿالهه به خالي کڻي آئي آن. انهن جو رواج هو چوڌاري ڦيرائي موٽائي ايندا، ان کي کارائڻ چوندا ها، پر هوء ڪا سادي، ان تي پيرن جي پير دستگير جي نظر ڪرم ٿيڻي هئي. ڪاڏي وئين جنهن بتن کي کارائڻ وئيس؟ هي ٿالهه ڪاڏي ڪري خالي ڪري آئين جنهن بتن کي کارايم؟ چي چري ٿي آئين ڇا انهن ڪڏهن کاڌو ئي ڪونهي؟ چي پر اهي نه کائيندا ته پوء مون کي موڪليو ڇو؟ نه کائيندا ته پوء موڪليو ڇو؟ هن کي اچي پريشان ڪيو. هو دل ۾ دستگير کي ياد ڪري چوڻ لڳي، اوهان کي اعتبار نٿو اچي ته ٻيهر به ٿالهه ڪٽيء جو کڻو ته مان کارائڻ جي لاء تيار آهيان. حيرانگيء ۾ اچي ويا، سڄي محلي ۾ ڳالهه پکيڙجي وئي ته مائي صاحبه هيئن ٿي چوي. حيرانگيء جي ڳالهه آ، سڄي شهر ۾ ڳالهه پکيڙجي وئي. بادشاهن تائين ڳالهه پکيڙجي وئي، بادشاهه هلي آيا، امير وزير سڄو راڄ ڪٺي ٿيو آ. ان مائيء کي ڪٽيء جو ٿالهه ڏنو ويو. مائي اڳ ۾ ٿي آ. سڄو راڄ پويان آهي، سڀ پريشان آهن ته هي ڪيئن بت کي کارائيندي، پر هوء دل ۾ دستگير کي سڏڙا ٿي ڪري، دستگير جيئن پهريون لڄ رکيئي منهنجي ايئن لڄ رکجان. ڇا ٿي چوي ڪنهن عاشق سڏ ڪيو آ سبحان الله چئو ته مان عرض ڪيان. ڇا ٿي چوي يا سيدي يا پيران پير پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر دانهين بيٺا ٿئي در دستگير پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار سڀئي گڏجي ڪري چئو ته سڀن جو دستگير ٻيڙو پار ڪري ڇڏي چئو پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر يا سيدي يا پيران پير پهچ ٻيڙو پار ڪر مرشد پيارا پتڻ پري آ اڄ ته وسان تي قرب ڪري آ ته مٿي کڻي ڀيڄ دستگير جو نالو اڄ ته وسان تي قرب ڪري آ مرشد پيارا پتڻ پري آ اڄ ته وسان تي قرب ڪري آ سهڻي جبي پڳ وارا سفير چؤ پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر يا سيدي يا پيران پير پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر تاهين بيٺا ٿئي در دستگير پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر ڏاڍا سبحان الله ٿا چئو رب ڪيو توکي راڄ جو راڻو جيئن اتريء تي سرهن جو داڻو. پاڻ فرمايو مان سڄي دنيا کي ائين ڏسندو آهيان جيئن تريء تي سرهن جو داڻو. رب ڪيو توکي راڄ جو راڻو جيئن اتريء تي سرهن جو داڻو تيئن جڳ تنهنجي لاء آهي امير چؤ پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر چؤ يا سيدي يا پيران پير پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر يا سيدي يا پيران پير پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر پهچ ٻيڙو پار ڪر. سبحان الله. ڪنهن جو عقيدو آ مرشد سڏ ٻڌندو به آ پهچندو به آ پهچندو به آ پهچندو به آ توجه آهي ڪنهن جو عقيدو آ مرشد سڏ ٻڌندو به آ پهچندو به آ پهچندو به آ ڪنهن جو عقيدو آ هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو عاشق ڇا ٿو چوي هي لفظ ٻڌي پوء دستگير جو نعرو عرض ٻڌيم داد ڪجو ڪو دين جا باني داد ڪجو ڪو مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو عرض ٻڌيم داد ڪجو ڪو دين جا باني داد ڪجو ڪو. پيران پير، پهچ ٻيڙو پار ڪر، پهچ ٻيڙو پار ڪر، پهچ ٻيڙو پار ڪر. يا سيدي يا پيران پير، پهچ ٻيڙو پار ڪر، پهچ ٻيڙو پار ڪر، پهچ ٻيڙو پار ڪر. مرشد پيارا پتڻ پري آ، اڄ ته ڪلهوڙن فقيرن تي ڪرم ڪري آ. اڄ ته اسان تي ڪرم ڪري آ، سهڻي جبي پڳ وارا سفير، پهچ ٻيڙو پار ڪر، پهچ ٻيڙو پار ڪر، پهچ ٻيڙو پار ڪر، پهچ ٻيڙو پار ڪر. يا سيدي يا پيران پير، پهچ ٻيڙو پار ڪر، پهچ ٻيڙو پار ڪر. منهنجي دستگير جا غلام، اها مائي اڳ ۾ آ، بادشاهه پويان، سڄو راڄ پويان، ته ڪيئن ٿي کارائين؟ هو ته دل ۾ پيرن جي پير کي به سڏ ڪري، جيئن ڀٽائي پيو ڀٽ تي سڏ ڪري، ميران شاهه مدد ڪر، اچي اوکيء وير، لله ڪارڻ لطيف چوي، ڀر پاديء ڏي پير، اولاد اديء شير، ڪر ڪا ماڙ مريدن جي. سڏ ڪري بت خاني ۾ آئي، ان وڏي بت جي سامهون ٿالهه رکيائين، ان بت جي سامهون جنهن کي پيرن جي پير ڪٽي کارائي هئي، ان جي سامهون رکي. بادشاهه هلي آيا، امير سڄو راڄ چوڌاري بيٺو آ. هاڻي اها مائي ٿي اشارو ڪري، او بت کا، بت کا. هڪڙو دفعو چيائين بت کا، بت نه پيو کائي. ٻيو دفعو چيائين بت کا، بت نه پيو کائي. ٽيون دفعو ان مائيء کي ٿو جلال اچي، او مائي ٿي چوي، بت کائين ٿو يا نه؟ مان نه ته بغداد واري جوان سهڻي پيرن جي پير دستگير کي ٿي سڏ ڪيان. مٿي ڪري ڀيڄ دستگير جو نالو، نه ته دستگير کي ٿي سڏ ڪيان. اڃا دستگير جو نالو زبان تي آيو، ان ۾ ٿرٿلو پئجي ويو، وري بت کائڻ شروع ڪيو. وري ٻيهر ٿار جو ٻيڙو ٻوڙي ڇڏي. بادشاهه مائيء جي پيرن تي ڪري پيا. امير وزير سڄو راڄ مائيء جي پيرن تي آ. تون ته وڏي ڪا ڪرامت واري آن، تون ته وڏي ڪا فيض واري آن. روئي پئي، منهنجي ڪرامت ناهي، هي منهنجو فيض ناهي، هي منهنجي بغداد واري جوان سهڻي دستگير جو فيض آهي. اسان کي وٺي هل، اهڙي شان وارو آ ته پوء ان جي ناني تي هلي ڪلما پڙهو، ان جي ناني ڏاڏي جو شان ڪيترو نه اعليٰ هوندو. پيرن جي پير دستگير جي در تي سڄي راڄ کي وٺي آئي، سڀن ڪلما پڙهيا رسول الله تي، چون ٿا لا اله الا الله، چئو لا اله. هي اهو پيرن جو پير دلبر دستگير آ.